بسم الله الرحمن الرحيم۔ شروع ہے اللہ دے ناں نال، جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ أرأيت الذي يكذب بالدين۔ اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، کیا تساں اوں شخص کوں ݙٹھے جیڑھا آخرت دی جزا سزا کوں کوڑ اکھیندے؟ فذلك الذي يدع اليتيم۔ ٻس او ایہو تاں ہے جیڑھا یتیم کوں دھکے ݙیندے۔ ولا يحض على طعام المسكين۔ اتے مسکین فقیر کوں کھاݨا کھواوݨ دی کوئی ترغیب وی نھیں ݙیویندا۔ فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون۔ ٻس شامت ہے انھاں نمازیاں دی، جیڑھے جو اپݨیاں نمازاں کنوں خود کوں غافل کر ݙیندن۔ الذين هم يراءون ويمنعون الماعون۔ جیڑھے محض ݙکھاوا کریندن، اتے عام ورتݨ دیاں شئیں وی مانگویاں ݙیوݨ کنوں ہٹکیندن۔